وتی قوم ءَ یک راہے ءَ درکپتا، پہ قوم ءَ وتی جنگ ءَ یک جاہے ءَ درکپتا۔ مو تو ہما سا پیدا کہ کارے کنے شر، نہ کنے شر، گپ جنے شر، گپ نہ جنے شر، واجہ تیرا ورے۔ مانو لے لے، مانو لے لے۔ میڈم، میڈم۔ ٹنگ ٹنگ۔ میڈم، میڈم۔ تو گو دوستی منا راتیا، دپ یل دے دلا دروگ باز۔ میں شمے درستانی حال ہمیشی عبدوئی ہو جی۔ عبدوئی پچ بی بی تو انو کاٹنا گندے۔ ہمیں گزارش کہ منی گوارانی ہوا یعنی کہ باقی ادا باقی پارک بنی میا آیا۔ اے بچکانی پارک، اے رشکش بایدین گروان جنکانی پارک۔ اچھا کہ جنکانی پارک مارا روگ نیلا۔ بایدی ادا بایدین بھی میلا تے جنکان بھی ادا بھی آیا۔ داتا پارک ودار جندگاریں۔ داتا پارک ودار جندگاریں، دگری دشتاری منی یاریں۔ دستا کہ دیما بر گو۔ گڑا دیما بر گو، ما گڑا آئی دیما تنا برنگو۔ دل گلا بالی چو بلبل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ شرف مندیں چاروکاں، ما شمئے مستر سرفراز شاہ، کروشیا ٹیم ءِ نیمگا مئے درائیں چاروکانا عید مراد بات۔ گندگا مزنیں کنشا، زالبول، کسان چوک، مردین، درا ادا پارکان انجوائے کنگا آیاں۔ ما شما جست کنیں کہ ایشانی عید چی وڑ گوزگا ایں، چونکہ ما ہر سال کائیں، اے سال ہم ما شما جست کنیں ایشانی کرا چی ہماری گپاں، گپاں ہم جست کنیں۔ کسی اگر شعر و شاعری دا، ما شعر و شاعری سوال جست کنیں۔ مزاح کنیں، یک مزاحیہ پروگرام ہے۔ پروگرام شما ہمراہداری بکنیں، الم شمارا اے قسم۔ ماہانی ماہ، انچو ماہ کہ شما بارڈر ءَ بندتا، مخلوق ءِ لوگا ورگ ہم نیستیں۔ دزیانی وجہ چی ہے؟ تئی مین بارڈر ہے۔ بارڈر ءَ وتی پچ بکن، جہاں تک منی خیال ہے انچو دزی نہ بی۔ اگر پرچن تو مارا بگوش کہ یہ حد چو ورگ لگا؟ عید ماشاءاللہ باز وش۔ اور عید کم سستی ہستا بارڈر وجہ چی، بلے باقی باز وش، ماحول وش ہیں، سنگت ساتھی وش ہیں، باز وش ہیں۔ غریبانی زراں بہ بر، غریبانی گاڑیاں بہ بر، غریبانی سائیکل بہ بر۔ کس نزان کہ سائیکل چنچوکا وام کتا، چنچوکا زرتا، اے زر کئیاں بینکا چہ کشتگ انت، روگا ایں۔ بگل شمات کاں زراں زور برو، وجہ ہمے بارڈر ایں۔ اگر مرچی بارڈر پچ بوتیں، انچو مئے تربت توکا منی جان تک حالے من وتی ہوش سنبھالتا، من انچو دزی نہیں۔ سبب چی؟ سبب ہمیشی منی جند سائے کار ہمیشی کہ منی جند سا رنگے کار کن۔ مئے رنگے کار گوں ہمے بارڈر ایں، خودے کار گوں ہمے بارڈر ایں۔ ہرچ وڑیں مردمی ماحول، ہر وڑیں مردمی تو جست بکن، آئی گپ گوں بارڈر سک۔ اے عید گوں بارڈر انچو نوشی گوست۔ بلے بزاں گوست، بلے بزاں نوشی گوست۔ بلے گونڈو نہ سمجھے کہ بارڈر بند ایں، گونڈو اتکا کہ لالا مرا عیدی دے، تو چی گوشتا؟ ما اینو واسا 10 20 کلدار ایر کتا ساگی۔ بلے 10 20 کلدار گونڈو نزورن۔ ما رد داتگاں چونی کہ پدا بارڈر بند ایں۔ سیریسلی؟ سیریسلی۔ اب تک اسٹنگ؟ بالکل وجہ۔ ابھی اسٹنگ بند گڑا۔ فنی شعر بنائیں۔ تو فنی شعر، ہاں یار۔ تو یک بری مارا وتی ہما کہ مشہور ترین تئی فنی شعر بوتا، آئی چی؟ تو یوڑی بلائیں کلاگ ہم۔ ہاں، یہ چی من گتا 1 لاکھ ویوز۔ 1 لاکھ، ماشاءاللہ۔ بری ہم شعر مارا۔ ہم شعر ہم سنائنی۔ چی داتا پارک ودار جندگاریں۔ داتا پارک ودار جندگاریں۔ دگری دشتاری منی یاریں۔ یہ ہمیشہ۔ جی ہاں۔ جی ہاں۔ یہ حقیقتی قصہ گوں تو بوتا ہمیں وڑ یہ حقیقت ہمیں وڑ بوگا ہے مرچاں۔ ہاں۔ مرچی کہ ودار داتا بوتا؟ مرچی وا ودار نہ داتگا۔ مرچی قصہ چون یہ وڑیں گرمے وجہ۔ نو گرمے سر یہ شعر ما بنداں۔ شی نہ شپا واب کیتے نہ روچا آرام۔ نہ شپا واب کیتے نہ روچا آرام۔ من دلا جست کتا واقعی محبت ہمیش انت۔ دلا گوشتا برو اڑے گنوک، اے محبت نہیں، گرمے وجہ درانی حال ہمیش انت۔ چی وڑ بارے؟ معشوق علی لنجوانی۔ معشوق علی۔ کدی وان معشوق علی؟ ما پتا نام ہے۔ پتا نام، پتا پہ نام پرچے کتا؟ دوست نام کتا نا۔ دوست نام کتا۔ جی ہاں۔ بتا مردم چی نام توار کن جائے؟ معشوق۔ ہاں۔ ہاں۔ زندگی چون گزرے؟ زندگی بہتر گزر گئے ہو۔ ہمیشہ بارڈر ساری بچوں زندگی بہتر ہے نا، کم جنجال ہے۔ بارڈر متاثر۔ ہاں یار۔ ڈرائیور بوتے، زمباد بوتے، نہ تو نہ ہو۔ نہ، نہ، منا زمباد بوتا۔ ہاں۔ زمباد بوتا تھا۔ بارڈر بند بوگ نقصانات زیادہ تر چی ہیں، سر سک متاثر؟ بس بے روزگاری، نندگ، بچار نندگ ورگا ہے، بے روزگاری ہے، دیگر روزگار مار دھندا نہیں۔ ڈی سی بے۔ اے ہچ دری آئی دے چو، چو چمپل گتا۔ نہ گتا، کجا گتا؟ سیریسلی بول۔ نہ گوش، نہ گتا۔ ایک بات وش۔ چی جاگہ سے تو پارک سے؟ ما شما پارک فرسٹ ٹائم ہمیشہ ایدے سیمی شما۔ پارک دگہ جاگہ دور درا وش نہیں۔ اے نزدیک ترین مئے علاقہ ہے، پارک ہے، بالی سجے مردم بیا، پارک بیا، ٹیم پاس واسطہ۔ باز وش، دور درا شترین پارک جنت بیا۔ چونا میں جو فین آں، فین آں، چونا لوگ بھی ہمیشہ کہ ما پارک بیا، کم سے کم آن ایک سیلفی یا وش گپی دیگہ چیزی ما وغیرہ نہیں۔ آئی واسطہ ہمیں بہتری ما دور برو یا گوادر یا دیگہ جگہ برو، آئی واسطہ میں تربت والا نہیں مشکل ہے۔ بابا مسیت کو سارے بند بیتی۔ سب باز بے روزگاری، غربت بیتی۔ غربت بیتی، غربت بیتی۔ تو اچھی کر رہے ہیں۔ مزدوری۔ دگہ پوزیشن تو یہ کولا پیسہ تو نہیں، 4-5000 والے۔ رنگ وتی قوما یک راہی ءَ درکپتا، پاک قوم ءَ وتی جنگا یک جاہی ءَ درکپتا۔ سمی ءُ گلیں سیما گوں قوم ءَ وتی گونا، سمی ءُ گلیں سیما گوں قوم ءَ وتی گونا۔ الم من بیاں سرجم آجو ءَ بلے گونا، براتانی مئے۔ دل گلاں بالی چو بلبل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ دل گلاں بالی چو بلبل، بیا گلاب پل، تو بیا، بیا گلاب پل۔ ما یک دو بندے شعری جنا۔ اچھا، شعر شی وڑائیں کہ تو بیال متے؟ بیال شعر۔ اڑے۔ ہم سوچیں باریں شعر ما۔ ما است باں، تہیگ باں یا گار باں، دلا میار منی جان۔ یہ یکے واسطہ ہیں۔ آ وت سوشل میڈیا گندیتی، بلکہ بالکل فالو کتا ما۔ آئی فالو کتا۔ گندیتی آؤ۔ آ بعدی میں سر بزگ بھی بکن۔ آؤ۔ بزگ بھی بکن، پت شعری بستگی بری۔ ہاں، درائیں دل جلے ہم۔ شعر ہم دا چی دیم ہم نزانی۔ شعر نہ گو۔ شعر من گو۔ ہمیں شعر۔ شعر۔ است باں، تہیگ باں یا گار باں، دلا میار۔ گڑا پتہ مگا کہ منی جان۔ بس۔ بس۔ پدی من نزانی۔ مانی مگا چی گوشگا نا، دلا نیار۔ دلا نیار۔ اشکوں کی روانی میں مرے ہیں۔ کچھ خواب میرے عین جوانی میں مرے ہیں۔ خبروں میں نہیں، ہم محبت کی کتابوں میں اتارو۔ ہم محبت کی کہانی میں مرے ہیں۔ اسپیشل چیز۔ وشیں چیز۔ پنجاہ کلمہ نماز ءَ چہ تو فارغ بئے کائے، مات ءُ پتانی گوما کہ تو عید مبارکی کنے، آیانی ایکسپریشن، آیانی دعا کہ در کیت، اے چیزاں من لوگوں سادہ۔ اعلان نے اللہ تعالی بارڈر بندے کا، کس مارا نہ چارے۔ لوگ مردم نہ چاراں۔ ساری ہم کس سلام، ساری کس داشتا 5، 5 لاکھ، 10، 10 لاکھ جیبا بوتگا، ہر کس سلام داتا، سلام علیکم، چی حال ہے، برابر ہے۔ چم جل کنا مردم رواں۔ ارے، پشتو سپیکنگ ہے۔ ہاں۔ تو گڑا بلوچی چون زابرے پرچا؟ او بلوچی زان مامد، چہ مامد ہوتا ہے تربت ہے۔ تربت ہے۔ چچو وال بیتے تربت ہے؟ تقریباً 12 سال بتا۔ 12 سال تربت ہے۔ تئی والد صاحب، تئی اماں ہم دے بلوچی ہے نا؟ آمد پٹھان ہے، کوئٹہ کے۔ تو ادا کاروبار کنے؟ ادا کاروبار کنے۔ اچھا، کاروبار کنے۔ چی کاروبار کنے؟ ڈرائی فروٹ ہے۔ ڈرائی فروٹ ہے۔ ادا کاروبار چون شر ہے؟ اللہ شکر ہے، بس۔ اچھا۔ شما یہ کاروبار کون جگہ ہے؟ میں بازار تو کے کلنگ مارکیٹ ہے۔ تربت موسم چونی ہے، مردم چونا؟ تربت موسم انو برابر ہے، گرمی بلکہ انو موسم برابر ہے۔ مردم کاروبار چون مرچانا شر ہے نا؟ او انو شر برابر ہے، کاروبار برابر ہے۔ بارڈر بند ہم ضروری بلکہ بازار شر بھی ہے۔ ہاں، بارڈر بند شر بھی، ٹائٹ بھی۔ عید بہت اچھا، سیزن بھی اچھا، گرمی بھی بہت اچھا ہے۔ ہم لوگ وہاں پہ بازار بھی ہوتا ہے، 4 دن ہو گیا میں پارک میں آ رہا ہوں۔ اچھا، 4 دن ہو گئے۔ تربت کی گرمی کس طرح آپ برداشت کر سکتے ہیں نہیں کہ؟ برداشت کروں گا، فائٹ کروں گا اس کے ساتھ۔ ایک گلاس میں کیا کیا چیز ہے؟ اس میں ہم لوگ الائچی سب کچھ ڈالتا ہوں، یہ بنا کے لایا ہوں ادھر پر۔ ٹھیک ہے۔ ایک گلاس کتنے میں دے رہے ہیں؟ یہ ایک گلاس 50 روپے۔ 50 روپے میں۔ لوگ کیا کہہ رہے ہیں؟ لوگ خرید رہے ہیں یا نہیں؟ خوش ہے، بہت خوش ہے۔ ایک بار پیے گا، دوبارہ بولے گا، دوبارہ ڈالو۔ ایک آدمی ہے، دن میں آٹھ بار آتا ہے۔ آٹھ بار، چھ بار۔ تو ایک بار کہے گا، بار بار آئے گا۔ زبردست ہے، تو صحیح۔ ایک دن میں تقریباً کتنے کا بزنس آپ کا؟ ہم تقریباً 10,000، 15,000، اس میں ہم لوگ 5,000 منافع ہے۔ مطلب دن میں آپ 5,000 منافع لیتے ہیں؟ ہاں، کیوں گلاس میں 15 روپے ہم لوگ کا منافع ہے۔ ایک گلاس میں 15 روپے۔ زبردست۔ ایک گلاس۔ تو پھر یہ ٹھیلہ آپ کا خود کا ہے یا نہیں؟ ہمارا خود کا ہے۔ یہاں یہ جو پارک کا انتظامیہ ہے، وہ دن میں کتنے آپ کو چارجز لیتا ہے؟ کرایہ کتنا لیتا ہے ایک دن میں؟ کرایہ پہلے دن کا 5,000 لیا، دوسرا دن کا 4,000، ابھی آج دن تھوڑا اور سستا ہے۔ لوگ اچھے ہیں، بات بہت اچھا ہے ادھر۔ لوگ کیسے ہیں یہاں کے؟ لوگ کا بہت پیارے لوگ ہیں۔ اور پولیس بھی اچھے ہیں، بہت اچھا ہے ہم لوگ کے ساتھ۔